مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. اسان جا ڀائر آهيو توهان جي وڏي ڳالهه ڪندا آهيون تمام مهربان. پٽ ماء جي کير تي پلبو آ ۽ مڙس مينهن جي کير تي. وري هاڻي پڇندين ته امان مينهن ۽ ماء ۾ ڪهڙو فرق آ؟ توکي ڏسڻ کان پوء مينهن ۽ ماء ۾ فرق ئي نٿو سمجهان. قضيي وياج هلائڻ شروع ڪيو آ ڇا؟ ها ها امان چوي ٿي ته سولو ڌنڌو آ گهڻي محنت نٿي ڪرڻي پويس نه. ها جڏهن ولايتي کان ڏوڪڙ وٺي ستري صاحب کان ولايتي کي بچايو پيا. اها به ڪچي ٿي وئي ڇا؟ الائي مون کي خبر ڪانهي ڪا. نه باقي تنهنجو نياڻو مٺل چلڪڻي لاء سرخيون پائوڊر جيڪي سامان وٺي ٿو اچي اهو صحيح آهي باقي موالي منهنجي لاء ڪجهه وٺي ٿو اچي ته اهو غلط آهي. تو واري مڙس بي عقلي مواليء قرضي کان 50,000 ورتا آهن وياج تي. خبردار هوشيار بيقرار انتظار لڳاتار بار بار ڪير به چڙڻ پڙڻ اٿڻ ويهڻ کائڻ پيئڻ سمهڻ جاڳڻ جي ڪوشش نه ڪري. اما، ننڍي هوندي جيڪا تو مون کي لوري ڏني نه، اها به ته هن بوء ڀريل دماغ کي به ڏين ها نه. روز روز هتي ڀڳي بيٺي آ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.